سان هلون، چڱي نموني هلون، چڱو ڪنهن سان بهتر وهنوار ڪيون، ڪنهن سان چڱو هلڻ جي ڪوشش ڪيون. جيتري جيتري اسان چڱائي ۽ بهتر وهنوار ڪنداسين، اوترو اوترو اسان کي عزت ملندي ويندي. اسان جيترو نظر ۽ نيت کي بهتر رکنداسين، چڱو رکنداسين، اوترو هر ڪو جيء ۾ جايون ڏيندو، اسان عزت سان وڌنداسين. پر اگر اسان جي نظر ۽ نيت چڱي نه هوندي، اسان جو هلت ۽ عمل چڱو نه هوندو، غلط هوندو، ته پوء اسان کي اوتري رسوائي ملندي، ڪو چڱو سمجهندو به نه. ڪيترو به وڏو ماڻهو هجي پر نظر ۽ نيت چڱي نه هجي، اسان ان کي گهر ۾ عزت سان ٿوري وٺي ويندا آهيون، ويهاري ڪري ڇڏي ويندا آهيون. جيترو پئسو هجي، جيترو پاور هجي، ڪجهه به هجي، اگر نظر ۽ نيت چڱي ناهي ته ان کي چڱو ٿوري سمجهيو ويندو آهي. پر جيڪڏهن نظر، نيت ۽ چڱائي آهي ته پوء اسان کي بيشڪ ڪيترو به گهٽ هجي يا هجي يا نه هجي يا امير هجون، هر ڪو اسان کي جيء ۾ جايون ڏيندو، پيار بهتر ڪندو، چڱو ڏيندو. تنهن جي ڪري اسان انسان ٿوري گلا ۽ رسوائي برداشت نه ڪري سگهندا آهيون. ان جو مقصد آهي اسان پنهنجو پاڻ کي سنڀالي ڪري هلون. غلط پاسي کان پري ٿيون، چڱي چيز کي اپنائينداسين ته پوء اسان سدائين عزت مان شان وارا رهنداسين، رسوائي اسان جي ويجهو نه ايندي. ساڳئي نموني سڄي صحت، Health، جيون هوندو آهي. جي اسان کائينداسين، پيئنداسين، اٿنداسين، ويهنداسين، پنهنجو دنچريا، چڱائي، بهتري رکنداسين ته پوء اسان جي صحت، Health، جيون صحيح هوندو، اسان خوش رهنداسين. پر اگر پنهنجي من ماني ڪنداسين، ڪجهه به استعمال ڪنداسين، جيڪو وڻي جيئن هلنداسين، جيئن وڻندو پنهنجي زندگي هلائينداسين ته جيستائين صحت ساٿ ڏيندي آهي ايستائين صحيح هوندو آهي. پر جڏهن ان جو رزلٽ ابتو نڪرندو آهي ته پوء اسان کي ڪيتري تڪليف پهچندي آهي. پوء ڪيترو ڏک ٿيندو آهي. پوء جڏهن برداشت کان نڪرندو آهي ته پوء ڪيتري پريشاني ٿيندي آهي. اها چيز اسان کي ياد ڏياريندي آهي ته بيماري کان اڳ ۾ ئي پنهنجو پاڻ کي سنڀالي وٺو. دک کان اڳ ۾ ئي پنهنجو پاڻ کي سنڀالي ڪري هلون، بهتر ٿي ڪري هلون. تنهن جي ڪري ڪنهن به ٺوڪر يا گراوٽ کان اڳ ۾ پاڻ کي سنڀالڻ جو سنديش اسان کي اک ڏيندي آهي. چيزون سڀ پيون هونديون، کاڌي پيتي جون، عزت مان شان اسان جي سامهون هوندو، رسوائي به سامهون هوندي ۽ ڪرم به اسان جي سامهون هوندا، سڀ ڪجهه سامهون هوندا. پوء اها اسان جي مرضي آهي، جي سامهون وڃون، پٿر به پيو رهي، ڀيتر به پيو رهي، کڏ به هجي، سڌو رستو به هجي. جيڪڏهن اسان مڙي ڪري وينداسين يا رستو صاف ڪري وينداسين، اسان خوش رهنداسين، پر ڄاڻي واڻي ٺوڪر کائينداسين ته اونڌا ٿي ڪري ڪرنداسين، وري ڌڪ لڳندو پوء پتو پوندو. تنهن جي ڪري اهي سڀ چيزون قدرت اک انهي ڪري ڏني آهي ته جيئن اسان پاڻ کي هر موڙ، هر موقعي تي سنڀالي ڪري هلون.